اسان هن وقت بينظير لائبريري سچل ڳوٺ ۾ بيٺا آهيون هتي هڪ منفرد انداز ۾ جيڪو آهي سنڌي ٻولي ۽ سنڌي جيڪي مهينا آهن سنڌي جيڪي سال جي حساب سان ڪئلينڊر ڇپرايو ويو آهي سو ان جي اڄ جيڪا مهورتي تقريب آهي ان حوالي سان اچو ته جيڪي هتي دوست آيا آهن سو انهن ڳالهايو اچو ته انهن کان پڇون ته هي منفرد انداز ۾ هڪڙو ڪئلينڊر آيو آهي هو ڪهڙا ويچار ٿا ونڊين جي. اسان کي ڏاڍي خوشي ٿي ڪئلينڊر پنهنجو سنڌيء ڏسي ۽ مون کي ته پهريون چڪر اها خبر پئي آهي ته اسان جيڪو سو سنبت چوندا آهيون سال کي ۽ اهو به مون کي خبر پئي ته اسان جي سنڌين جي جيڪي مهينا آهن انهن جا چيٽ ڪتي يا اهي نالا آهن جيڪي ۽ پهرين جيڪو تاريخ اسان جي چار مارچ تي ٿئي ٿي اهو سڀ لطف ڪلهوڙي اسان کي جيڪو سو ڄاڻ ڏني مون کي ڏاڍي خوشي ٿي آهي زبردست ٿيو آهي سائين ۽ انشاء الله هي ڪئلينڊر شروعات ڪئي آهي سائين اسين ته چاهينداسين ته ان جي تاريخون ۽ ان کي وڌايو اڳتي به ان کي هلايون ۽ اسين ان کي گورنمينٽ ليول تي سنڌ ليول تي کڻون ته جيئن اسان کي خبر پئي. سائين پروگرام جي حوالي سان ميسيج اهو آ ته اسان هڪڙو سنڌ جي تاريخ تي هي سنڌو سنبت ڪلين 1395 سال پراڻو ڪلينڊر آ هڪڙو ۽ جيڪو عربن جي ڪاهه کان پوء هڪڙو مسمار ٿي چڪو هو اسان ان کي نئين سري سان وري جيڪو آ سو ان جي رونمائي تقريب ڪري نئين سري سان ان کي آغاز ڪيو اٿسين اسان هڪڙو سنڌي قوم جي آڏو هڪڙو بند ٿيل باب کوليو آ ۽ ان سان اسان جيڪو آهي سو اهو سمجهون ٿا ته هڪڙي نئين موضوع نئين بحث هن تي اسٽارٽ ٿيندا ۽ جيڪا وساريل تاريخ آهي اها وري وري بحال ٿيندي توهان صحافي دوستن جا اسان شڪر گذار آهيون جو توهان شريڪ ٿيو ۽ هتي آيو وڏيون مهربانيون جيئي سنڌ. آهي ۽ هي سنڌ جي اوائلي جيڪا نج سنڌي ٻولي ۾ ان وقت جو جيڪو سن ڳڻيو ويو ۽ ان موجب هي ڪئلينڊر آهي تنهن جي ڪري هي ناياب آهي ۽ مون مٿي اسٽيج تي ڳالهائيندي به اهو ئي چيو ته اصل تاريخ هتان ئي شروع ٿئي ٿي ۽ جيڪا ان ڌرتي جي ماڻهن جي پنهنجي ٻولي ۾ هجي ۽ اهڙي ان حوالي سان هيء ڪئلينڊر صرف ڪئلينڊر ڀلي اهو هڪ ننڍي شيء آهي پر آئون سمجهان ٿو اها ابتدا آهي ۽ اسان پنهنجي ٻولي ۾ روايتي طور تي جيڪڏهن اها تاريخ جيڪا مقامي ماڻهن پاران لکي وئي هوندي ان جي ڳولها ڪنداسين ته اسان کي حقيقي تاريخ ملندي ۽ ان سان گڏو گڏ هي ڪئلينڊر ثقافت جو هڪ اهڃاڻ آهي. سنڌ جي ثقافت، سنڌ جي ٻولي اها قديمي ٻولي آهي، قديم ثقافت آهي ۽ اسان سنڌي ماڻهو خوش نصيب آهيون ته ٻاهريون ڪاهون ٿيون، ٻاهريان قبضا اچي ڪيا وقتي طور تي هتان جا حاڪم ٿيا اهي ايراني به ٿيا افغاني به ٿيا ۽ اهي جيڪي آهن سي عرب به ٿيا ارغون ترخان مغل به ٿيا. اها به هڪ ابتدا ئي سهي پر هڪ سٺي ابتدا آهي. اوهان جي مهرباني. سنڌو سنبت ڪئلينڊر جي حوالي سان آهي جيڪا تاريخ اسان کي ٻڌائي ٿي ته عيسوي سن کان به اڳ ۾ سنڌو سنبت هئي ۽ هجري سن کان به اڳ ۾ ته ان حوالي سان اڄ هتي دوستن جيڪو پروگرام ڪيو آهي سائين لطف الله ڪلهوڙو صاحب آهي ۽ پنهنجو ابڙو وڌو صاحب آهي انهن گڏجي ڪري جيڪو هي پروگرام ٺاهيو آهي ۽ هيڏا دوست جيڪي ڪٺي ڪيا اٿن ته هڪڙو انهن تاريخ جو ورجاء ڪيو آهي ۽ اسان جي ماضي اسان کي ياد ڪرايو اٿن ته اسان ماضي ۾ ڇا هياسين پر ان سان گڏو گڏ اسان کي اها به شيء ڏسڻ گهرجي ته جيڪو اسان جو ايڏو ماضي شاندار ماضي هجڻ جي باوجود اسان اڄ جيڪو آهي پوئتي آهيون ته ڇو؟ انهن تي اسان کي ضرور ويچارڻ کپي ۽ انهن کي وٺي ڪري اسان اڳتي هلون ته اسان پنهنجو مستقبل سنواري سگهون ٿا سنڌ سنواري سگهون ٿا سنڌ جا جيڪي وسيلا آهن ان جي مالڪي ڪري سگهون ٿا ڇو ته جيڪڏهن اسان صرف ڳالهيون ڪنداسين صرف نعرا ڏينداسين ته پوء اسان پنهنجا وطن ۽ پنهنجي جيڪا جاگرافي آهي يا ٻولي آهي جيڪا اها بچائي نه سگهنداسين هي هڪڙي ننڍڙي ڪوشش هئي پنهنجي ٻوليء کي بچائڻ جي پنهنجي جاگرافيء کي بچائڻ جي ان حوالي سان جيڪا ڪوشش ٿي آهي مان پروگرام ڪندڙن کي جس ٿو ڏيان ته هنن ايڏو وڏو جيڪو آهي سو اسٽيپ کنيو آهي جنهن سان ڏاڍي سرهائي ٿيندي ۽ تاريخ ۾ هن جو نالو سنهري لفظن ۾ لکيو ويندو. ٿئي پئي ان حوالي سان اسان کي جيڪو مون ڳالهايو هتي سنڌي ماڻهن جي ٻڌي اتحاد تي ڳالهائڻ کپي جيڪو اسان جي سنڌو تهذيب جو جيڪو آهي سو شان ۽ مان آهي جيڪڏهن اسان سنڌي ماڻهو هتان جا ماڻهو ٻڌي اتحاد نه ڪنداسين ته اسان جو فيوچر ڏاڍو جيڪو آهي ڪمزور آهي تنهن ڪري منهنجو ميسيج اهو آهي ته هن ڪئلينڊر جي حوالي سان اسان پاڻ ۾ سنڌي ماڻهو هتان جا جيڪي سنڌ جا ماڻهو آهيون گهٽ ۾ گهٽ اهي پاڻ ۾ جيستائين ٻڌي نه ڪنداسين تيستائين سنڌ ترقي نه ڪري سگهندي سنڌ ترقي سنڌ ۾ اڳ ۾ ئي کوڙ سارا ذخيرا موجود آهن گئس آهي ۽ پيٽرول آهي اناج آهي ۽ ان کان سواء پراڻي جو ڪلچر آهي سنڌ جو ان ۾ اسان وٽ هتي ململ ۽ بافتو هن يا جيڪي گلي چوندا آهيون سڀ هتان جي پيداوار آهن انهن تي اهي وڏا ماڻهو ٿيا آهن ٻيا ماڻهو آهن ته ڇو نه اسان چاهيون ٿا ته اسان سنڌي ماڻهو بزنس ۾ اچون ۽ اسان بزنس ڪيون ۽ اسان پاڻ جيڪو آهي سو هتان شروعات ڪيون ان جي شروعات اسان ڪيون پوء ئي اسان ۾ ٻڌي اتحاد ۽ پوء ئي ٻين ماڻهن جي اسان مقابلي ۾ اچي سگهنداسين تنهن ڪري رڳو اسان ڳالهيون نه پر ان تي عملي طرح جيستائين ڪم نه ڪنداسين تيستائين ڪئلينڊر اسان جا ڪجهه ڪجهه ڪم جا نه آهن اسان ۾ شعور اهو وڌائڻ کپي ته اسان سنڌي ماڻهو سنڌي ڪتاب پڙهون مون کي وڏي ۾ وڏو جيڪو آهي سو اها آهي ته اسان جا سنڌي ماڻهو ڪتاب ڪونه ٿا پڙهن علم ڪونه ٿا حاصل ڪن رڳو ڳالهائين ٿا ڳالهائبو به تڏهن جڏهن اسان ڪتاب پڙهنداسين نه باقي ته ائين فالتو ڳالهائڻ ٿيو تنهن ڪري منهنجو اهو ميسيج آهي ته اچو ته اسان سنڌي ماڻهو پاڻ ۾ اتحاد ڪيون پاڻ ۾ محبت سان رهون ۽ اسان متحد ٿي ٻئي دشمن جو مقابلو ڪيون منهنجو اڄ جي حوالي سان اهو ئي ميسيج آهي ۽ سنڌو جيڪو ڪئلينڊر آهي سنڌو سفر ڪئلينڊر اهو به اهو ئي ميسيج ڏئي ٿو ته اچو ته ٻڌي ڪيون راجا سعيد سراء پهريون شهيد هيو اهو ٻڌي هئڻ جي ڪري اسان جيڪو اسان کي پنهنجي نسلن ڏانهن منتقل ڪرڻو هو، اهو اسين ڀلجي وياسين. اڄ لطف سائينء اهو اسان کي فرض وري يادگيري ڏياري ته بابا اسان جي تاريخ هيء به آهي. هاڻ الڳ برهمڻن جي ته اهو تاريخ آهي برهمڻن جي حڪومت رهي آهي چچ نامو ان جو شاهد آهي راجا سهرس جيڪو آهي سو اهو پهريون شهيد آهي جيڪو ان لڙائي ۾ لڙندي پنهنجو شهيد ٿي ويو آهي ۽ ان ۽ سنبت سال ان ئي وقت کان وٺي شروع ٿيو آهي ۽ جيئن پنهنجو هجري سن حضور جي هجرت کان پوء يا حضرت عيسوي سن حضرت عيسيٰ کان پوء ٿيو آهي تيئن هيء به سن ان کان پوء شروع ٿيو هو هاڻي اها هن وري شروعات ڪئي آهي ته هي اسانجو ۽ هي هينئر نه آهي هو اسان وٽ ٻهراڙين ۾ باقاعدي اهي ٿينديون آهن شيون آهن پر اسانجي شهري آبادين ۾ اهو سمجهه چيٽ ويساک ڄيٺ آساڙ سانوڻ ڀٽو اسو ڪٿي ڏاري پوهه ماگهه ڦڳڻ ۽ نت باقاعدي آهن ڦڳڻ ڦوسارو ڏينهن اونهارو رات سيارو پوهه تي ٺهيل آهي پوهه هڪڙا ڇڄ معنيٰ معنيٰ ان ۾ سيء پوندو آهي ڏينهن ننڍو ٿي ويندو آهي ان لاء پوهه هڪڙا ڇڄ ٻجا ڇو معنيٰ هڪڙو اڃا کاڌو کائي ماڻهو پر ڪونه ٻئي جي تياري ۾ لڳو ته اهي باقاعدي شيون هيون ان کي وري نئين سر لاء هن دوست ان کي سنواريو آهي ۽ آئون اميد ڪريان ٿو ته اسان سڀئي جيڪي سنڌي ماڻهو آهيون اهي گهٽ ۾ گهٽ پنهنجي ڪلچري مورچي سان پنهنجي شين جي حفاظت ڪريون ۽ انهن کي وري ياد ڪريون. بينظير لائبريري سچل ڳوٺ ۾ بيٺا آهيون هتي جيڪو ڪئلينڊر جي مهورت ٿي آهي ان ۾ جيڪي دوستن ويچار ونڊيا اهي اوهان ٻڌا هي سنڌي تاريخ جي بنسبت جيڪو آهي ته هڪ ڪئلينڊر آهي جنهن ۾ جيئن معنيٰ پنهنجو چيٽ ويساک ڄيٺ وغيره جي نالي سان جيڪو آهي پنهنجو مهينا اسانجي سنڌي ٻولي ۾ ڳڻيا ويندا آهن اهو ئي ڪئلينڊر آهي ان باري ۾ دوستن چيو ته اسانکي ڏاڍي خوشي ٿي آهي ۽ هن ڪئلينڊرن کي سنڌ جي اندر حڪومتي ليول تي کنيو وڃي ۽ انهن جو اهو به چوڻ هو ته هي تمام هڪ بهترين ڪئلينڊر ڇپيو آهي جيڪا شروعات ٿي آهي سو اڳتي هلي ڪري سڀ دوست انهي حوالي سان ڪئلينڊر ڇپائن فاروق ڀنگوار سوچ ٽي وي ڪراچي.